کہ قبائلی معززین و معتبرین نے موکوی اسسٹنٹ کمشنر تمپ محمد حنیف نورزئی کے بھائی گلداد اور دیگر رشتہ داروں سے ملاقات کی اور ان سے ہمدردی کا اظہار کیا۔ اس موقع پر کیچ کے معتبر شخصیت نصیر احمد گچکی اور بلوچ خان نے بلوچ مسلح تنظیم سے اسسٹنٹ کمشنر تمپ محمد حنیف نورزئی کی بحفاظت رہائی کی اپیل کی۔ انہوں نے کہا کہ موکوی اسسٹنٹ کمشنر تمپ کے رشتہ دار بہت دور سے ایک امید لے کر آئے ہیں۔ تنظیم بلوچی روایت اور انسانی ہمدردی کی بنیاد پر اسسٹنٹ کمشنر تمپ کو رہا کرے۔ ما بحیثیت بلوچ اے اپیل ءَ کنیں، اے دزبندی ءَ کنیں کہ محمد حنیف صاحب ءِ برات، آئی ءِ رشتہ دار، آئی ءِ عزیز اتکگاں مئے علاقہ ءَ پما، ما دزبندی کنیں کہ ما بایدیں وتی روایاتانی خیال ءَ بداریں اور ما روایتی قومیں اور کسے مئے کرا دستبندی کاں اور ما ہر وہد ءَ ما معاف کتگاں۔ مئے بلوچ ءِ روایت ایں، ہزاراں سال ءِ تاریخ ایں۔ تو ما اپیل کناں، ما قوتاں کہ محمد حنیف آنی کرا ایں اور آ ہم باید ایں انسانی ہمدردی ءِ بنیاد ءَ آ رہا بکننت، یلہ بدینت۔ اور ما اے منت ءَ گریں کہ اے جنین آدم گون بوتہ با عزت اور مرچی اے برات درست منگا ہاں، تسلیم کنگا ہاں کہ ہم وتی بلوچی روایات داشتگ اور با عزت اندازے ءَ کشا یک لوگے ءَ سر کتگ و آ وتی با حفاظت سر بوتا و مرچی آ تعریف کنگا۔ ماہانی کرا اتکگیں و تعریف کنگا کہ بلوچاں وتی روایت برقرار داشتگ انت و مئے چک کہ مئے بلوچانی ہم نشار بی، با حفاظت داتہ، ای باز روایت ہے اور روایت پاسداری کتا۔ اور لہذا ما پدا اپیل کناں وتی دوستاں، وتی واجہاں، بلوچ راجا کہ اے سلسلہ ءَ مارا مدد بکنن تو مئے مہمان کہ اتکگاں اشکے دستا مروان تو محمد حنیف نورزئی صاحب ءَ انسانی ہمدردی ایز اے بلوچ رشتہ داری کناں، بحیثیت پٹھان کہ مئے قدیم رشتہ داراں، ہمے ناتہ ءِ بنیاد ءَ، ہمے رشتہ ءِ بنیاد ءَ یلہ بکناں۔ منت ءَ شمئے گراں۔ شکریہ۔ بلے مئے التجا ایں کہ ہرچی کہ بوتگ، آ وتی روایات، وتی بلوچی، وتی مسلمانی، اے معاملہ استیں زورنت و ایشی یک حلے نیمگ ءَ ببرنت و مئے ریکویسٹ ایں، درخواست ایں کہ حنیف نورزئی ءَ باحفاظت یلہ کنگ ببنت۔ و مئے واجہ کہ اتکگاں، مئے مہماناں، مئے دوستاں، واجہاں، کماشاں، و ایشانی آفرین کہ باید ما گوشتیں آنی کرا آنی حوصلہی، آنی دلجوئی بوتیں، بلے آ واسطہ اتکگاں بلائیں منتے۔ و ما مرچی کہ استیں آنی کرا آنی شکریہ ادا کنیں کہ اتکگاں۔ و ما ہوں ہما بلوچی روایت بنیادا ہرچی کہ مئے دستا بی، ہرچی کہ بلوچ دستا بی، باید آنی گنا تعاون بکنن۔ منت وار۔